گلم باش خدا بهت خوش توی همون گشنه کل وانکادی وانان اجتماعی بابت کمالات پولانه اجتماعی امد دست بکن بنده پنج اوجی رک خراوت نیو دولتی هیویا ما و هیم فای جوار گرن بنده پنج رک خراوت نیو دولتی بابت مسا او رک خراوت نیو دولتی بکتهتن جوان دزگین اوش بکتهتن که تماشه شاشه بکن وان دزگین هر دم کشلای دولت و تیتا پک اینو بود از به اینو آرمانجی ها هفپش کری اوانه کو رخروت نیب دولتی پک تیتا جوان دزگین هر دم کشلای دولت و تیتا پک اینو بود از به اینو آرمانجی هفپش کری پیش گوتنه که جوی درباره رخروت نیب دولتی اف رخروت نیب دولتی چه درست بونه چه بونه کی به هاتینه بو چی هاتینه آرمان جتوان چه بونه هاتینه پیش گوتنه که جوی درباره وار رخرو امد سبب شلوبه که شوه که سری میجا ملت جهانی حول دایه سنور دانه که سنور که بو شر و پک دادان و نخواشی و توشبون و چاره سرکن و کش و مشکل دنا برابان ولات دا میجا ورم ملت دا یه جهانی حول دایه سنور که دانن توخی بکی دانن چیده که بدانن که اف شر و نخواشی و در بدری و خلیسیه و طبع سرکن و خلکی و خیند رشتن و دنا برابان ولات دا که اف خیند رشتنه قابل کردن و شری دا به نرزگاه کردن بعد دلاوی شری و نخوشی و امناهی و آشتی و سروالاتی دا پیدا بکریم پیواد دنا برا ملت دا سر بناماغ پیک و جیان و تبایی و هاری کاری و براینی و هفدو کرنه بهتا دانان بود از و اینانا چه بود از و اینانا آرمان جا ملت که کار کرنه پیک اینانا چندین کمالت هفپشکا اینا اوه هزروان والاتا دا ملت بویا که بدل شری و نخوشی و پیک اینانا چه بکتم آشتی و آزادی و براینی پیدا کرد اوه فکره شمیجه فکره چند یا یکو بیشن ملت جهانی دا حول داه که اوه کاری اوه شولی دا بکن قطابیت خوشتوی کمالا ایرو کویس دست بکه جشش ملتا پیکات بویا اول مهمن کمالا ایرو کویس که سال 1713 دا که اوش لای قشکی با گودنه سامبیر اف کمالا ایرو کویس پیک اینایه که بنابه کمالا ملتت اوروپی که اوان پیشنیار کرد کنگره اترق دا هاتیه کرنده اول مهمن ها که نفس ها بگیرنده که اف پیشنیاره که کرد اوی سامبیری وکه سامبیر چه که پیشنیار که کمالا ایروکویز که شش ملت ولات اوروپی که شش ملت پیک بهت سال 1713 دا اوی چو کنگره اترق دا که پیشنیار بهده که نفس ها کرد پیشنیار اوی اوه سامبیره اوه ولات کانادا سامبیر اوه بینایده دیار کرد بومه که اوی کسی دا کمالا که منو کمالا گلن اوروپی پیشنیار که کنگره اتاق دا که نفس هاتا گیرن دا لگه خونه داوی پیشنیار بس کسی گه خونه دا اوی پیشنیار بیدا کنگره کش کنگره دا کنگره اتاق دا که نفس هاتا گیره دا کسی گه خونه دا ایدن کمالا ایروکویس سر جه نگرد هر واسه سردم ناپلیون بوناپارت امپراتوریت دولت فرانسه سده 19 دا شرط دیگر ملت اوروپی دا نچار بود مادام شرط که ناپلیون بوناپارت امپراتوریت فرانسه شرط که دولت اوروپی دا شرط کردن ولات اوروپی هزر که ام ابی شریف راستینین آشتی و آزادی بر بلاوی دولت اوروپی که هزر که شرط ناپلیون کو ساکرنا ملت اوروپی شهر ناپلیون باجر ویانا پایتخت نمسا کنگره گیره دا گوده کنگره ویانا وی کنگره دا که همشون بشنه ناپلیون بوناپارت وی کنگره دا بحث هنده که کو شهر دولت اوروپی و ناپلیون بوناپارت امپراتوریت فرانسه همین را بونه که دو شهر که رو به خود رشتن چه بونه خوشی وی کنگره دا بحث هنده که کوده ام چطه که دام از این اف دام از راندن هده چط بالا تا پیک بهتن که بدل شهر و آشتی و آزادی و برانی پلا باب کردن چه که کره اوروپی آن که مثل اوروپی دام از راند
کی دا اما دامازران قطابیان دا اما پایتخت نمسا مگود ناپلیون بوناپارت او بیا نچار که دولت دا کولی که رخرا که دامز بیر خراب شریف راستی نیتن او بینه که باجر ویانا پایتخت نمسا کنگره خاطر گیره که کنگره ویانا وی کنگره دا بریار دا چه بریار دا بریار هند دا که دامزراندن محفل الاوروپی بیده دا آرمان جو سرکی وی محفل الاوروپی چای ها بیده کره اروپی محفل الاوروپی آرمان جو سرکی وی کری پاراستن آشتیه امناهی ها نیب دولتی بید رخصنا پیوندیت نیب دولتی بیده که آرمان جو سرکی او بیتن آشتی و آزادی و پاراستن و امناهی و دولتی و رخصنا و علاق دا پیوندی نیب دولتی دا چه کردن اف کره چند اندام بکتاد 5 اندام بکتاد کوه کلین سر کروبال گشتید اروپا بکتن یا کمی رخصنا دولتی و نیو اروپا موجود دید اجماد کیش بو معلم محفل الاوروپی کل اروپی یا کمین رخصنا دولتی بویا نیو اروپا دا این موجود اروپا دا دید دارن اولی چرا کنگره بیان داده که باید اختن همسا کوی کنگره دا بریار دا کمالا که پک بینه کمال اف کمالا چوب کرد آشتی و شر چکه چون سام بی قشای دا کمال ایروکویز دا سرکفت نه اینو بوچی چون چوب پشن یاره دا اتاق دا کنگره دا اروپا کسی گوی خونه ده که بهتر خرابه دا مزران دا پشت اینگه نچار که ناپلیون پونا پار شهر کرد دولت فرانسه دا دولت اروپی شهر کرد بدل دولت اروپی حذر کرد وی شهر راستین کنگره نمسا دا که وی کنگره تا کرد وی کنگره بریار دا که کره اروپی دا کرد بوچی بداره که کدو شهری و آشتی و آزادی با بالا بکرد راستاندن شهری نخوشی ها دولت دا بکرد اول 5 والاتا پکرات اف کره یا مهمه قطبیا اولش کروبای دیشتید اروپا یکمین کمالا که مجوا همشه بجینه یکمین رخصنا دولتی و نیا اروپا دیده هجماتن بو پاراستن آشتی بی او بیا سال 1722 افریقا بهز بود بو چی بهز بود چون که انگلیس خوشوه رخره بکشو سال چند بهز بود سال 1722 بهز بود چون که انگلیس خوشوه بکشو اف کورا کمبونت ناد نکرن حتی سال 1756 پشکداریا انگلترا با کلین کروبان دولت عثمانی دا اف کره سرکبتی نبو شپاراستنا آشتیه دا هرچند دوکی ایروکویس اوه کمالاجی سرکبت نینا که ایروکویس داخواست که سامبیر و قشای دا کسی گوی خونه ده ایدن فشل خواه ایدن محفل اروپی جی کره اروپی جی دا سرکبتی نبویه اوه جی چند اگره پسیار بیره او قطابیت خوشتوی اگرت سرنکبتنا کره اروپی چه بو بوچی کره اروپی سر نکد قطابیان خوشتبی ایک چون که رخرا که دست بگی بو شیوه که رکوپک کمبونت خون ند کرد رخرا که دست بگی اول رخرا به دست بگی شیوه که درست و رکوپکی کمبونت خون ند نکرده سنتره که بردوام نبو دو سنتره که سنتره بردوام نبویه سنتره والاتا که سنتره بردوام نبویه هر جارکل هر سه هلکنو شر جانی که ساده بیسته دا اما اکو اصلا تراحات دا مزران دا قطبیت خوشتوی دست بگی شر جنگ جانی که دست بکر ایده چه که چنان کرد کش والاتی بگبین چه آسان کرد شر عالمی دست بکر ایدن ابانا دست بکر دا مزران دا نوان کرده جنگ جهانی یه که دا اوشی بود سخت و دجوار کن اما کمالا دوه سر نکبیدن کره که دیاد گونه کره الحزبت الامم اوجین او بین کنگرت وان و نیده دیارن قطابیان او می چالا اکینت قطابانه ریخرا وکادی هاتا داماز راندن گوده کمالا گلان آنکو کمالا ملتان اف ریخرا و ایکش ریخرا و نیب دولتی کو دست پیکا ساده بیستی هاتا داماز راندن کو کنگ دادستان دست پیکا ساده بیستی هاتا داماز دست پیکا داماز رانده به زویته و بوچه داماز راندن چون بر ریدان شر جنگ جهانی که سال 1913 دا 14 دا عفان که ساده کردن دا اوه بویا اگر هنده 14 عفان 13 ساده کردن دا شر که مازن و خینوی بویا اف شر ولی که اروپا همیشه پرزه کردن به این ایزن کمالا گلان و ملت ها دا مازن مرم ابویا کوی شر جنگ خینه و جنگ جهانی که دا بدل خینه آشتی و آزادی به راست نیتن سال 1914 دا که اوه شر جنگ جهانی که بود هاتا کردن دا
اف کمالا نچار بیت دامازن وارستان آشتی و امنه نیب دولتی که پشتی شر جنگی که سیاسی اروپا سال 19 دا سیاست مدارت اروپی بی که دانان کمالات یا کمالا نتاق بیت که آنکو رخرا بیت دامازن مرا ما وی کمالا بید او بیتن بجا او بو که همی دولت بنا اندام جوی کمالا ده همی دولت اروپی سال 1919 دا سیاست مدارت اروپی دا بله هزار دانانا کمالا که جوی کمالا دا کو اف کمالا همی ولادت اروپی اندام بید هر ولادت که اندام خو هبید جوی کمالات او دولت شر جنگ جهانی ایکی شکست نجی خالو سرکبت نیشونه سوگه که دوید دادن سروک ورد و درو ورسم بوده سرکرده اولش نبوده او بوده گلک شپرزه بو گلک زحمت کش حتی دام از روندن اوه کری او بر هبیا رای خاک او بی 28 4 سال 19 دا جه خو گرد هر واسب شوه که فرمی ده کانینا ای که سال 1920 دا هاتن یاسی کو کمالا یک امین کمالا کمبونا کمالا گشتیان کو کمالا گلان هاتا دامازاندن یکی می کمبونا خود ده کانی نیکا ساساسو نه 20 که دا اف کمالا گلان یا کملتان پکت دزگین کمالا گلان نونره همی دولت پشکدار بونه بر خرای مافی یک دنگ هیا همیاجی دنگ خو بنا به چالاکیت خطاب خونه انجمن کمالا گلان چه پکت دزگی کمالا گلان بونه پکت هاتش انجمن نونراتی دولت مازن قطابیان شو بکی بریتانیا عفان بکی بریتانیا فرانسا یابان ولاتت ایگلتیت امریکا جدا پکتن نونره کو چهار دولت کمالا گشتی گلانت داده کردن او دمسی هلبجات جی هر 3 سالا جاره که هلبجات او بویا 16 کانینا 2 سال 1920 اجی گودنه کمالا گلان باجر جنیف لسویسرا کو باراگاه خو دانا بو ارکت رخرا و کمالا گلان چنا قطابیان ایک مسوگر کنه پاراستن آشتی و آسایش جهانیه ایک کشون گرنگترین او ارکن سنمله وگر خرابه چه او بوینه مسوگر کنه پاراستن آشتی آسایش جهانی بهتا کردن دو ایگتنا رخصتنا هاری کاریا نیب دولتی بهتا کردن ایگتن تنظیم کنه رخصتنا هاری کاریا نیب دولتی بهتا کردن سه برحف کنه پروژه که تایبت بو رخصتنا کار چک کنه دولتان ده یعنی کار آبیه چکی سر دولت آجی دا بدانن چهار سرپرستی کنه رژیم ایدانت دا به و دیار کردن وان دولت اوجر ایدانت ده نکردن در چوب دریوان کرده که بنمونه او دولت کو بند هندک والا تایب دست هندک دولتی دا بونه سرپرستی کردن رژیم وان و حتی کردن چوب دریل بلیت کردن بل اوجی سر نکرد اگر سر نکرد نه کمالا گلان چه قطابیان کمالا گلان کارت بچیک در باس نبود بس کارت بچیک کردن کارت مازن نت کردن چند یا راست او بویا کو چرا سکن آرشت مازن حال بونه دامازن بله نه کرد بس آرشت بچیک چرا سکن دو آمارا که واسه نبود کو به کار بینید بوجه اینانا چه بوجه اینانا بریارن خوب به تایبت هزکا سربازیش چه آمار واسه نبود دستت واندا آمارا که چه که واسه دستت واندا نبید کو بریاره که هر بریاره که او بدن یا جه هزکا سربازی به هنگاری وان بریاره بکت یه سرپیچی وان بکتن او بویا ل یابان نشیاره که یابان بگیری سال 1931 دو دمی هرش کبیری سر چینه دن اوجی اگر دوی بویا کو اگر نسکم کمالا گلان بویا جوره چکی سوکو چکی گرانو چکی کمکوشی بویا اگر سر نکم کمالا گلان مگوت یا خلاصیه نش یا چرا سریا مثلا چک رامالینه یه بکتن هر واسه خالا پنجه نش یا اکتیا حبش و اثیوپیا سر به خویه بپارزیدن اما حالا پنجه اگر نسکی یا شش نشا آلمان ریکل آلمانیا بگیرید دم سال 1938 نم صدا گیر کری یا هفته جی افر خرا و دومایی کات امریکا نبا اندامگل او کمال دا یا هشت روسیا درنگ چودناف او رخرا دا آنکو سال 1942 چوناف او رخرا اف کمکا اگر آن کوبونه اگر هنده کو او رخرا کمالا گلان جنه سرنه کبید وکی کمالا ایروکویز دا وکی کمالا برینو کما آماجه پیکی قطابیت خوش تبی الوی وانه جدا ماطنه دومایی که حتی وانه کادی خود گل هوا بید